دوستای نازنین، امروز خدا رو شکر مهمان داریم دیگه. میتر در شروع برنامه گوش منین که یا مینگرنین یا می‌بینین که هویج رندنی یا زردک خلال نی. اینه دوستا، رنده ازمو اینی رقمه. خیلی از دوستا پرسد کسد که رنده هویج چی رقم است. اینه دیگه، اینی رم ای جور ناجاری، ده ناجاری جور شده. یک دفعه عزیز نشو بدی غلامی جان. این نظر ده مشهد جور. ای ده مشهد، مو از مشهد گرفته، یک امزی دوستای ازمو اورده، دستش درد نکنه. خیلی امو تر راحته. خب در یک لشکر یک عالم رندنه، ولی خیلی با احتیاط باید رنده کرد که چون قدر تیزه دیگه دوستا، او تا تیز است مثل شانه پاشو ملی. مگه نه آقای غلامی، رقم نیه؟ خیلی تیز. خدا تا تیز است، ما خود من میر نمی‌تونم دیگه تا بالا. دوست عزیز، اگر هر کسایی که ازی جور کدین داشتین، قد دستکش تیز کن رنده کن دیگه. ما کمک بی چمراسیم، امیر آقای غلامی دستش درد نکنه، خوب چمراسش پیدا کده، قشنگ رندنه. نه قدر نازکه نه قدر استوره، خیلی خوب خوب شد. دوستای عزیز، شما که اگر وقت داشتین حتما حتما هویج رو پوست کن رنده کن، چون هویج که است اگر پوست نشنه قدر زود سیاه میشه. ما این مال دمیدم شی سریع دیگه کشته مبرم سرخ کنم، وقت نمیدیم بلدش که سیاه شنه دیگه. مبرم سریع در روغن میلم سرخ شنه. دوستای گلی نازنین، دست شم درد نکنه، قد آبی یاسمین آقای خدمت باشین. عید نوروز آمد کالای نو کو، ریش غم را از دل خود رو کو، گل بالا جانای. بیا نذری گلی بادام را بگری، تنی کچل دیگ را پرو کو، گل بالا جانای. عید نوروز ده جاغوری مزنه، تنگی ماشه و انگوری مزنه، گل بالا جانای. چکر گشت در عید نوروز آمد کالای نو کو، ریش غم را از دل خود رو کو، گل بالا جانای. بیا نذری گلی بادام را بگری، تنی کچل دیگ را پرو کو، گل بالا جانای. عید نوروز ده جاغوری مزنه، تنگی ماشه و انگوری مزنه، گل بالا جانای. چکر گشت در عید نوروز آمد کالای نو کو، ریش غم را از دل خود رو. سلام علیکم دوستای گلی نازنین، خوبین؟ جامان شم جوره، بخیرین، اوقات شم خوشه؟ خدا کنه جور خوش باشین، خوش خوشحال باشین دوستای عزیز. دیگه مثل از ما قدر خوشحال باشین دوستا. ما خوش خوشحالیم چون خدا شکر امروز مهمان دارم دوستای گلی نازنین. دیگه مهمان از مو از راه خیلی قدر دور اومده. او کیه دوستای گلی نازنین؟ بلده شم بگیم که رنا گلیه، رنا خانم گلی گندمه. دوستای عزیز، رنا هزارستانی از بوشهر میه خانه از مو. دیگه بنده خدا همی یک سال بود که گفت ما ماییم، ما ماییم. چطور شده که امروز او فرصت تانسته خانه از مو میه. دیگه امروز خدا شکر رنا خانم میه دوستای گلی نازنین. دیگه ما سرشته درم قصه کاسه کنی، همی دور هم یک برنامه هم داشته شی بلده شمو، مو همی دور هم پیش نوش جان کنی. دیگه بی دیگ کاسه که نمیشه دوستای عزیز، دیگه اوش خدا چون خبر دارین چی میمون باشه نباشه، بی دیگ کاسه که نمیشه. این الان دوستای گل نازنین مرغ هم سرخ شنه، مقصد رو قابلی جور کنم. دیگه قدر دیر شده قابلی هم جور نکردم، همی چند مدتی میشه دیگه جور نکردم. خدا کنه که از یادم نرفته شه، فراموش نکشم. دیگه بریانی جور کردم ولی قابلی تا حالا دیگه نشده بود جور کده شم. این الان مرغ هم سرخ شنه. در خانه مانه جام جارو دادم، بهتر بود در خانه رو جام جارو دادم. اینال فقط امی دکی دوری منده از اینجی. بچه ها رو حمام بیدم که در این روزا آو قدر قطع میشه. دوستای عزیز، آش خنک شده رفت از مو. یا قطع شده، از 6 آرام نگرفته، نه آو قطع میشه قدر. دیگه دوستای عزیز، ناگفته نمنه که رعنا آقای خوب غزلگوی هم هسته. دوستای عزیز، ناگفته نمنه که رعنا آقای غزلگوی هم هسته. خوب حنجره طلاییه دیگه، قدر خوب غزل موگه خانمای گل. دیگه اما را سرشی غزل هم موگیم بلدیشی بود که دی نمیلون. بای امود قصه از چینل از خود که غزل گفته خو، از چینل از ما می غزل بگه بلده دوستای از ما. شاید بعضی دوستا قدی چیز رعنا آشنایت نداشته شه، شاید بعضی دوستای رعنا آقای قدی از ما آشنایت نداشته شه. دیگه میتر دوستای گلی نازنین، دیگه دیگ کاسه که رعنا خانم ساعت 2 بجه اورم بیله بیشته، ساعت 2، 2:30. چون از بوشهر تا اینجا را هم قدر رایه دیگه، بیچاره تا از اینجا حرکت کنه، حرکت کنه دیگه تا بالا که نرسه دیگه. نالم دوستای عزیز، در ادامه قد آقای یاسمین آقای باشین که قابلی پخته کنیم. ایرم دوستای عزیز، یک ویدیو که قچم شریک کردم، یک بنده خدا، یک آقای بود، لاله بود، موش هم دقیق یاد نمنده، یعنی چیز پیام شد. میلو بلدیشم قابلی یاسمین آقای این دفعه طرز تهیه قابلی مرغ بیلگنه ما از پیش همیشه داشتم در چینل خدا، حتما نوام دی بنده خدا. کنال هم آقای جلاله جان، یعنی قابلی مرغ. دوستای گل. خب دوستای گل نازنین، مرغان سرخ شده دیگه. یک رویش خوب پاک سرخ شده، یک رویش تبال منده دیگه. برای امروز شور خورده رویم دوستای عزیز. گرم هم است که خدا جان، ای خدا خود بهارم زود بخیر که در طرفای شیعه. خدا کم گرمی بدی میه. خدا چند یخی خوبه، خدای شکر بنده یخی. قدر گرمه دوستا، طاقت نمیشه. قدر گرمه، قدر گرمه، خدا جان. اما دو دانه کولر روشنه. اما کولر اتاق یکی دیگه چیزی که خستم در خستم در خراب شده. دو دانه روشنه. هنوز نمی که احساس گرمی. آشپزخانه ما یک طرفه نه از چیز سالن. باید کولر قدر زود نمی‌سده اینجا. حالا دوستای عزیز، مرغ هم بور بدم، نوبت ده هویج هم ده هویج سرخ کنم، بعد از هویج کشمش ده سرخ کنم. نه دوستای عزیز، هم کشمش ده سرخ کنم، درو تفتی دیگ زد. هویج سرخ شده دیگه، هویج ده گوشه دیگ کردم، درو کشمش ده سرخ کنم. اینه دوستای عزیز، چیز هویج سرخ شده، درو کشمش سرخ کنم. هویج ره بیخی نمیزم، چون برنج قدر نی دوستای عزیز، مو نفر خیلی زیاد نیسته دیگه. بابا یاسمین ما اوشم نبوده دیگه، در آشپزخانه بودم و تا تانسته رندک ده. اینالی حیف میشه، سرخ کدم، زختی میلم که سر چنه قشیره، ده بسته بندی نم، ده فریزر میلم، ده یخچال میلم. خیر، یک روز دیگه بس بخیر قابلی کدم، زختی استفاده نمشی. اینه دوستای عزیز، برنج را جوش دادم و خاش کدم. برنج از اینجا خیلی نشاسته‌ش خیلی زیاده، اگر جوش ندیم قدر بچه میشه، میچسبه دیگه. همیشه میرم میگیرم جوش میدیم. گری دوستای عزیز، از وقت سوجی نم دیگه، اینال کشمش و هویج را. برنجش کمک دوستا، او قدر نفر نی، ایر از دیستن دمی دیگ کټه چیز کدم، دمی دیگ کټه دم کدم که ای چیز شد، بچه نشنه قدر خس بستر در بایمی. مرغایش هم انداز کنم. دوستای عزیز، اینی قس پودر هیل و پودر زیره، ای قدر خوب شه بلده برنج. ایشم رنگ برنج دوستا. آخه. یک ذره آو جوش می‌کنم تا یک تفت کنه، برنج خوب اسفنجی بایه. اینم دیگه بخیر میلم دیگه تا خوب دم شنه دیگه. دوستا، شما میته در ادامه قد از ما باشین تا رانا آقای بایه دیگه درای سوال ره. دوستای گلی نازنین، دیگه کارم سامو شده، دیگه کاسه خو ره کدم، وقت شربت جور کدم. دیگه رانا آقای ما ساعت فیکس 2:30 شده دیگه، ساعت معلوم شده کمه، ساعت 2:30 شده دیگه. بیچاره تازه رسیده دیگه دان دره. آقای غلامی رفته که از ترمینال بیره دیگه. آماده بخیره دیگه، مال قد از مو باشین دوستای عزیز. رانا خانم گلی گندم آمده دوستا. کی تال خوردم. از خوش که پیشتر پای دوربین سنیم آمد. قدر گرمه دیگه، خیره، قدر گرمه ما اولادایش اذیت میشه، گوشت ما ریزه از اوزاده. چشمای از مور از سیاهی گفتی دخیل میزی رسندی دخیل. کجا هستی تو؟ بیا بچه. آره، ما تو خانه گرفتیم یا تو. ما تو خانه گرفتیم یا تو، بیشت کمره از ما کسی رو. علیکم، خوش قدر آزاد شدی، خوش نمیره. فقط نه، بابای اصلا نمیاد، سلام علیکم. ای بسم الله، عالمی صندوق‌خانه است. آره، چکای خوبی، چکای خوب. خدا خوشم. خوبی، جماعت جوره، بخیر، اوقات خوش است؟ خدا شکر. اولادای گل خوبه؟ حاج آقای خوبه؟ می‌بینی چون سفید یا آره، نه، علی قدماشون روی چشمایی، خیلی هم خوشحال. آنیس، چطور هستی؟ تو بیا یک جناب. تو بیا، الله. کار شی قدر عجله‌ای بود دیگه. امروز پنجشنبه نه؟ آه، دیر است شما. نه، نه، الله. جان زیار نیست. جان بیا بچه. والله به خدا مو گناهگار بودی، خو من نیست. حق داشتی دیگه، همه راه ها را، خطرها را. دیگه چیز دیگه، راه دور، یعنی اما تو مثلا برنامه ریزی که بیله امروز شده، از چند شده شما؟ جان تو جور باشه، دیر دقیقه نشد. دوستای عزیز، شما مستین. خیلی هم خوشم دی آقای جان، هیچ اشکال نداره. مایی را تا کجا گرفت تازه، نه؟ آره، خدا. برو شکر، یک ماه شد دیگه هم دی. یک ماه شد دیگه. آره، یک ماه شد اینا رو بیله ایلت پشت. دست درد نکنه. خیلی دیگه. بچای کوچیک در این هوای گرم، خدای. آره دیگه. سم اینجا یک نیم‌وقت شده بود، کدام مدرک نداشته، مجال گشتم مادر گرو بود، نه؟ اینا ما مدرک گرفتم دیگه، از این به بعد دیگه روزه میجی. خانمی اشته، ای دوستای عزیز، آل رانا خانم گلی گندم خانمی اشته، مو بیچاره گویم اینجا میتمنده. یا برگه سرشماریشون باز شماریش، نه؟ آره. ها، از یه باز شماریش ده. از اون خوشگوارش نه دیگه، چیز ایمیال که مرد ببری مردم دیگه نموگه. از این پیش که بردیم گفتی دیگه نمی‌خواد دیگه. خب جان، خدا شکر بخیرم. اره ما صدقه شما موتور سواری رو ما در تو میدیم. فقط تو جور شد بچم، بابا یاسمین دانی درگاه. خیر، حالا مایم. بیش دوستا، اقدر هوا گرم، امزو چای کده، نان ما آماده دیگه. بیش اول شربت ببرم، از وقتی نان ببریم یکشته دیگه چای نبرم. کاسم شده، هوا هم قدر گرمه. عید نوروز آمد کالای نو کو، ریش غم را از دل خود رو کو، گل بالا جانای. بیا نذری گلی بادام را بگری، تنی کچل دیگ را پرو کو، گل بالا جانای. عید نوروز ده جاغوری مزنه، تنگی ماشه و انگوری مزنه، گل بالا جانای. چکر گشت و درازی. اره جان، بکی بر. من شربت ببرم. باری. اره، اره. بابا، چیز میدی؟ دست آبی یاسمین درد نکنه. بوره لک پاس میشه، پاس شده الان. جای دوستایم خالی. مهمانای گلی. گلی گندم امروز جیلا که می‌گفت، نه، دوستا می‌گفت که رنا بیگم گلی گندم. اولا امروز نان مادر دیر شد دیگه، بخشش باشه آقای جان. شما هم دیر آمدین دیگه. ما تا سالاد کردم یکم دیرم شده، نه؟ امروز قدر توقف داشت. اوی کشتم. خدا شکر که بخیر. قدر آزاد شدی آقای جان. هیچ آزاد نشدم، بله. بخشش باشه. خدا ببخشه. خیلی راه طی کردی. گفته مردم سه دولت را عوض کردی. کام ندید. سه کشور طی شده. شکر آقای، شکر در شما، خدای شکر. شکر در دیدار، شکر در خوار، شکر در قوم، شکر در هموطن، خدا شکر شما. بشین. چیز خلاص. چیز خلاص. ولی آقا میگیم با چای. خیر، زاو زاو. خیر، لالا باشی. کوی گل بکیر شدیم. آره، بریم. از خیر. باشه، چشم، ما باره میدیم، ما با چه میدیم. بچه وقت نام خوش می‌کنم، خیر، بهش ما فعلا می‌دیم. اما به سفره آقا. دوستای عزیز، من قد از ما نان بخوریم دیگه، جایشون خالی. امروز رنا آقای مادر شهزاد جان خالی از مونده، خدا بچه‌هایشون رو بگه، مر قدر خوشحال کده. دیگه ما هم یک قسمی تر کمک برنج دم کدم دیگه، میر باید دوری هم بخوری، کمک برنج دم کدم دوری هم بخوری. دوستای هم سلام نکردم. آره، خیلی نان که خورد غیری چای خوب راحت قد. حالی بچه‌ام خیلی نان بخورن. آره دوستا، دیگه ما نان بخوریم، سر قد راست بلدشیم سلام نی. آره، این دست خیلی آرام گرفته. از یک روی یعنی آرمیس مادر نوشابه رو پوش کده بود سمتم. بیر نه، مامان جون، چی بیری؟ آواز نمی‌کنه. ضعیف شده امروز با. بشته، نه، نه، یعنی شما. تشاور روزه دیگه. گلی نازنین، امی تر مینگرنین دیگه که نان خوردیم، چای را درو ترپس چای می‌خوریم دیگه، درو ترپس. آره دیگه، رعنا آقای دستش درد نکنه، درد بچای خو نبینه. دیگه رعنا هزارستانی که نام چینل شنه. آره. خانه از مونده، لطف کده، مو ره قدر خوشحال کده، قدمایش روی چشمای مو. بنده خدا ده مندشنی منده، دوستای گلی نازنین، قدر مو ره خوشحال کده، جور باشه. دوستا، ما واقعا گیله نداشتم به خدا، حالی که خود کمده امی عذاب شده، اولادای گل، اولادای نوربن خدا که گرفته امده، قدمایش روی چشمایم، قدر خوشحال شدم. ولی ما امی که بلتیم زنگ زد، احوال گرفته، اونمو ره ما قناعت داشتم، چون دوستای عزیز خیلی بوشهر گرمه، بوشهر خیلی گرمه دیگه، نه آقای جان؟ آره، گشت و شتو سخت آقا. آره، عزیزایی که دمی زندگی نه خبره دیگه، بوشهر گرمه و دیگه بچه‌ام وقتی مدرسه شه و دیگه بلای جانشون دور شنه، فعلا کمک شرایط هم سخته. آره. دیگه درک مونم، آدم باید درک کنه یک دیگر. دیگه ای بنده ایست ایست بچه ما سر صدا نکن. میگه ما دیرم دم، میگه اشکال نداره، ماهی که هر وقت که زاد بگیری اونو تازه یه دیگه، یا نه هیچ فرق نداره. آقای جان قربان تو دیگه. آره. چیز. یک سلام بلدی دوستان کن عزیز. خوب باشید. تو دوستای کی، سلامی صمیمی بلده دوستای سکینه سلمی. دیگه دوستا بخشش باشد که ما دیر آمدم مندشنی شی، از خود چند بخشش می‌خوایم. دیر آمدم، راه دوره، 3 ساعت راه ماشین تقریبا دوره، راه موتر. امروز که بیلا گفته مردم از کوتل گشته تنسته، اما دیگه شکر آقای من بخیر و خوشی رفته. خدا اولادای خو بیچاره در افغانستان رفته، پاکستان رفته، حق داشت، مو بایم اینجا هست نزدیکی، قدر دورم نی، مثلا انکار نداشته. یک 3 ساعت راه است. آره، مندشنی شم ده دیگه، شکر که شما جور باشین، سلامت باشین، بخیر باشین، فامیلای خو، قد عزیزای خو، مو خوشی دور همه اوش کدین، نان مان خوردی دیگه، یعنی چای مخوری زدته. هم دم امروز به خاقه خو بلدم خیلی خوش تیر میشه. دیگه واقعا خوشحال شدم امروز رئیس دادم، من هم کنار هم خوش تیر میشه بلدم. درمغان. دست درد نکنه، جور باشه آقای جان. دیگه آره دوستای گلی نازنین، امی آرمیس باشه. یک سلام کن بلده دوستا باره. سلام دوستای عزیز، ما از نوشته از ما قد، نقاشی از ما قد نوشته بزرگیم. الله صدقه شی شینم. امی نوشتای ازیره قد نقاشی بزرگ شنی سیل کدن نگدنه دوستای عزیز. چطور نوربن میگه نوشتای قد نقاشی بزرگی. الله خانه نادیر چنه، ای گل دختره. آقای جان. آقای جان دیگه چیز اینجا بلده تا حلوا آوردم. دوستا برا در چینل از خود من سیل کنه که حلوا پختک دادم ما. اینه دوستای عزیز، رعنا آقای بلدیم حلوا آورده، خیش نه، خیش نه، ما این سال خیر، ای پلاستیک ما حلوا مخوری؟ ما این سال یک حلوا عید نخورده. ای آقای تو خیش، خوب قدر هم آورده دیگه بنده خدای نه، دوستای عزیز. زمستان هم دوستا دو صدقه عزیز شما برو دیگه. این قدر حلوا دوست داره نه؟ آرمیس از مل، آرمیس هم مترم. نه، جارم نمیشه دیگه، تو تندور دره چکی بایری، دیگه خیلی دره مثل حلوا خیر بده. آرمیش کافی بود، این همه شکلات، این همه زحمت کش کرده. نه، نه، دوستای عزیز. نه، بچه ما تو بیرون، بیرون. خیر، شیرینی که زمستان خو دیدی. آقا شکلات. چای تو ملیکه خاله شی جور باشه. آره دوستای عزیز، واقعا خوش میگذره، خوشیم، دست شما هم درد نکنه. شکر که شما رو ما داره، شما هستین که ما هستیم. دیگه دوستای عزیز. یک دنه یک طوری دیگه ناگفتن هم نمی در حال دیگ کدو بودم ها، دیگ می‌خوردم رعنا آقای. آره. یک دنه خوار از استرالیا، از بریزبین استرالیا زنگ زد به نام مادر یلدا، مادر یلدا بود، یک شی دروگانش مادر آرمان بود فکر کنم، از یاد مرده خدا جان. خیر، اگر در یاد اومده که نوشتنم در پای ویدیو نوشتنم، یک مادر یلدا بود، یک نفر مادر آرمان بود که اکان چیز دیگه گفته ایست بچه خو بیچاره. دوستای عزیز گفته التماس دعا دارم، بلدیم دعا که این مشکل دارم. 100% دوستای عزیز، بلده که مادر یلدا جان از دوست شی همینجا بخیر یک صلوات بگی. اره شما رو خدا شما رو هم حاجت روا کنه. کامرای عزیز بخشش باشه، کم شما. اللهم صل علی محمد. الله صدقه زیبا نمزیش نه. انشالله که هر کس مشکل داره، مشکل شی چیز شونه، رفع شونه، حاجت روا شونه، مریض داره، هر کس شفا بدیه دوستا. الهی. سخت دیگه، مریضی سخت مشکل. خب، نان خو بخور، بعد صلوات بگی. خب، آره، مادر یلدا جان، آوردیش قد دوست که این امروز احوالگیری از ما رو زنگ زدین، ما که گفتم دیستم دیره، رعنا آقای می مادر دیگه در برنامه بودم. دست از تو درد نکنه، درد بچای نبینی که از ما احوالگیر شده. دیگه خدا مشکلات را حل کنه انشالله. هیچ وقت روی بدی، روی درد، روی مشکلات هیچ کس نبینه، تو دنیای شما دنیای شی. دیگه وقت خوش، سرفراز باشین. رنا آقای کدام گفتنی داشته شین. خب دوستا، ما چینل مه که است نام رنا هزارستانیه. اگر دوست داشتین برنامه فرهنگی، غزلای هزارگی موگیم دیگه، همی کم کم در کنار شی برنامه ولاگ خانوادگی میلوم، بعض موقع دیگه غزل موگیم، غزلای هزارگی دیگه، غزل دایجو می‌خوانم بلدشون. اگر خوش داشتین برین سیل کین. دقیقاً، ای خواهش کنی. 100%، چرا که نه، خوش داره دوستای عزیز، مطمئنیم خوش دارین. حنجره طلایی، اموتو غزل موگه، اموتو خوش غزل موگه. در برنامه بعدی حتما بلدیشیم یک برنامه غزل خوانی رنا آقای داریم. امو غزل گلی بادام رو که خواندن دوستای عزیز که خیلی مشهور شد، خیلی سو سو وایرال شد دیگه، اونمو رنا آقای خوانده، غزل گلی بادام. آره، چیز منی درد دل خو بیان میدی. غزل موگی، دوستان دوست داشت برین داخل چینل سیل کن. دوستا، دست درد نکنه، زنده باشین. وقت خوش باشین. آره دوستای گل نازنین، دیگه چینل رنا آقای در نام رنا هزارستانیه، برین حتما از چینل سر بزنین دوستای عزیز، حمایت کنین آقای خو. دیگه دست شم درد نکنه عزیزای دل، منتظر برنامه بعدی باشین که خوب غزل خوانی از رنا آقای داریم. دیگه تا دیداری بعد، تا ویدیوی بعد، خدا نگهدار کلگی شیم، شب روز شیم بخیر. التماس دعا عزیزا. خیر، موش بخور، بعد موش بخور. نه، زمستون خوش شده، ما بخور خوش داره. خوش دارن خاله شی. ما امسال سملوار گوشت نگی، نه نخوردیم. حالا یه الوا قدر الوا داره، نه؟ بچه.